بلوچستان ءِ مالی سال 2023 ءُ 24 ءِ بچت ہزانگ ءِ وزیر زمرک خان اچکزئی ءَ پیش کتگ۔ بلوچستان ءِ آؤکیں مالی سال ءِ بچت ءِ حجم 750 ارب کلدار انت۔ غیر ترقیاتی ہرچ ءُ درچ ءِ حجم 437 ارب کلدار انت۔ دیم مالی سال ءِ واستہ پی ایس ڈی پی ءِ واستہ 229 ارب کلدار ایر کنگ بوتگ۔ بچت پیش کنان ءَ ہزانگ ءِ بنجاہی وزیر زمرک خان اچکزئی ءَ گوشتگ، مالی سال ءِ بچت ءِ کسارہ 49 ارب کلدار انت۔ سرکار ملازمانی پگاراں 35 درسد گیشی کنگ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، سندھ ءِ ہار ءِ بابت ءَ ریلیف ءِ کار سرجم بوتگ، بحالی کارانی بابت ءَ رپورٹ جوڑ کنگ بوتگ، رپورٹ ءِ ردا 30 ارب ڈالر ءِ تاوان بوتگ، جہد کنگ ءَ انت جوڑ کنگ ءِ کار زوت بہ بنت، اگاں دوبر ہور ءُ ہارے بیت گیش تاوان مہ بیت۔ ما چارٹر آف اکنامی جوڑ کنگ ءِ کوشش کتگ، بجٹ ءَ پد چارٹر آف اکنامی ءِ واستہ کوشش کنگ بیت۔ ما نہ زانیں ما کدی سرکار ءُ کدی اپوزیشن ءَ ایں۔ سپریم کورٹ ءَ Review of Order and Judgments Act ءِ ہلاپ ءَ درخواستانی سرا فیصلہ محفوظ کنگ بوتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ فیصلہ محفوظ کتگ۔ اٹارنی جنرل منصور عثمان اعوان ءَ گوشتگ، سپریم کورٹ ءَ پارلیمنٹ بازیں قانون سازی کتگ، آرٹیکل 184 ءُ 3 مقدمہ آں دوبر چاری ءِ واستہ جتائیں دائرہ کار ایر کنگ بوتگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمد قریشی ءَ گوشتگ، پی ڈی ایم اتحاد شنگ ءُ شانگ بوگ ءَ انت، ایشی بندات بوتگ، نوں اتحاد ہلاس بوتگ، جار جنگ پش کپتگ۔ یونان ءَ بوجیگ ءِ زیر آپ بوگ ءِ ویل، 300 ءَ گیش پاکستانی بیران بوتگ۔ نصیر آباد ءِ ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ برجاہیں ایم این اے فنڈ ءُ ٹاؤن کمیٹی ءِ نیمگ ءَ دمگ ءُ دمگاں ٹپ ٹائل روڈ جوڑ کنگ ءِ سرا مہلوک ناوش انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ٹپ ٹائل ءِ جنگ ءِ سرا غیر معیاری چیز کارمرز کنگ بوگ ءَ انت۔ مستونگ ءَ آر سی ڈی مزن دگ ءِ سرا ریسکیو ءِ واستہ ایمبولینس نہ بوگ ءِ سبب ءَ ویلانی سبب ءَ ٹپی بوتگیں مردمانی بیران بوگ ءِ کچ گیش بوان انت۔ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا ریسکیو سینٹر نہ بوگ ءِ سبب ءَ باز وہد ٹپی باز ہون رچگ ءِ سبب ءَ بیران بوتگ انت۔ اے درگت ءَ کٹکوچہ ءِ جاہمنند بلوچ ورناہاں ٹپیانی کمک دئیگ ءِ واستہ طبی کمک ءِ گامگیج زرتگ۔ کلات ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک عید ءِ وشیاں زبہر انت۔ مہلوک ءِ گوشگ انت، اے سال ءِ گران نیادی ہمینچو گیش بوتگ کہ ما چکانی واستہ عید ءِ چیز زرت نہ کنیں۔ دکاندارانی گوشگ انت کہ اے سال ءَ گران نیادی ءِ سبب ءَ دکاناں ہم مہلوک ءِ رش کم انت۔ کاران ءَ سبزی ءُ نیپگی نیاداں گیشی ءِ سبب ءَ نیامی طبقہ ءِ مردم پریشان ءُ تکانسر انت۔ کاران ءَ سبزی ءُ نیپگی نیاد 30 درسد گیشی کنگ بوتگ۔ ضلع انتظامیہ کاران ءَ چیزانی نیاداں گر ءُ دار کنگ ءَ بے سوب بوتگ۔ بسیمہ ءَ محکمہ پی اینڈ are ءِ سرکاری ریسٹ ہاؤس نادلگوشی ءِ سبب ءَ پرشت پروش انت۔ ریسٹ ہاؤس ءِ پرنیچر پرشت پروش انت۔ ریسٹ ہاؤس ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ریسٹ ہاؤس نندگ ءُ وپسگ ءِ قابل نہ انت۔ محکمہ پی اینڈ are ءِ بے پرواہی ءِ سبب ءَ ماڑی ءِ دروازگ ہم پرشت پروش انت۔ صحبت پور ءَ عید نزیک بوگ ءَ گوں دلوتانی منڈی ءَ مہلوکی مچی ءُ میڑی گیش بوتگ، بلے دومی نیمگ ءَ گران نیادی ءِ سبب ءَ قربانی ءِ دلوتانی نیاداں مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ مہلوک اے سال ءَ عید ءِ قربانی زورگ ءِ واستہ پریشان ءُ تکانسر انت۔ بلوچستان ہائی کورٹ ءِ جج کامران ملاخیل ءُ جسٹس سردار احمد علیمی ءِ ہواریں بینچ ءَ کوئٹہ پیکج ءِ بابت ءَ کیس گوشدارگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ کوئٹہ ءِ جیڑہ ءُ ٹریفک ءِ بابت ءَ جیڑھانی زوت گیشگیوار کنگ ءِ کڈنی داتگ۔ شہداد کوٹ ءِ بازیں دمگاں اسٹریٹ لائٹ نہ بوگ ءِ سبب ءَ ڈنگی ءِ ویل گیش بوان انت، چہ ایشی ءِ سبب ءَ جتائیں دمگاں مردم جنجال ءُ پریشانی ءِ آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ مین چوک ءَ ہوار بازیں دمگانی اسٹریٹ لائٹ ہراب انت، چہ ایشی ءِ سبب ءَ ما ترس ءُ بیم ءِ آماچ ایں۔ ٹھٹہ ءُ آئی کش گوراں حیسکو ءِ نیمگا 18 کلاکانی لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر اَنت۔ ملک ءُ آئی دگہ دمگاں لین نہ بوگ ءِ سبب ءَ نہ ایوکا لس مہلوک اثرمند اِنت، بلکیں نہ مہلوک ءِ بیپار ہم اثرمند اِنت۔ لین نہ بوگ ءِ سبب ءَ آپ ءِ ہم تنگی اِنت۔ سیون شریف ءَ کوہاں در قانونی درجہ سنگ کشگ ءِ ہلاپ ءَ سیون یوتھ فورم ءِ ورناہاں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ در قانونی درجہ سنگ کشگ بوگا اِنت، انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگا نہ اِنت۔ جیکب آباد ءَ سلاہ بندیں مردمانی لوگ ءِ سرا تیرگواری ءَ یک زالبولے بیران بوتگ ءُ دو مردم ٹپی بوتگ۔ تھانہ سول لائن ءِ دمگ پھول باغ ءَ محلہ ءَ سلاہ بندیں مردماں امتیاز لاشاری ءِ لوگ ءِ سرا تیرگواری کتگ، یک زالبولے بیران ءُ دو مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ ویل لوگی جیڑہ ءِ سبب ءَ پیش اتکگ۔ یونان ءِ بوجیگ ءِ زیر آپ بوگ ءِ ویل ءَ بیران بوتگیں 79 لاشانی سرکار ءَ ڈی این اے ٹیسٹ کنائینگ ءِ فیصلہ کتگ۔ سرکار ءَ ڈی این اے ءِ واستہ کوآرڈینیشن سیل جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ اے درگت ءَ تہی کارانی وزارت، زرعی کارانی وزارت، جان سلامتی ءِ وزارت ءُ سید اوورسیز پاکستانی ءُ ایف آئی اے ءِ جاگیر ہوار اَنت۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، مئے سرکار ءِ گورا 2 ماہ ہست اِنت، ما ایجنٹانی ہلاپ ءَ کاروائی کت کنیں۔ یونان ءَ بوجیگ ءِ زیر آپ بوگ ءُ مردمانی مرگ یک مزنیں ویلے۔ مردمانی شپکی کنوکیں مردمانی ہلاپ ءَ ترندیں کاروائی کنگ بیت۔ سرکار ءُ درستیں اتحادی گل بیران بوتگیں مردمانی کہول ءِ گماں شریدار اَنت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، ما تحریک انصاف ءِ ایجنڈا مہلوک ءِ دیم ءَ پدر کتگ، ما پی ٹی I ءِ ہلاپ ءَ کلمہ حق برز کتگ۔ پی ٹی I ءِ گورا دری ایجنڈا، پی ٹی I ءِ سرکار ءِ ہلاس بوگ ءِ سرا موم بتی مافیا ءُ اسرائیل گریوگا اَنت۔ Friend of Israel committee chairman P T I ءِ پلہ مردی ءَ گریوگا اَنت۔ پاکستان ءِ ہلاپ ءَ ڈی پورٹ بوتگیں زالبول ہم مردمے پلہ مردی کنگا اَنت۔ سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءِ مراعات ءُ آسراتیاں گیشی کنگ بوتگ۔ آئی ءِ کہول ءِ مردمانی واستہ مزنیں کساسے ءَ آسراتی دئیگ بوتگ۔ چیئرمین سینیٹ ءِ جند ءِ ہواری ءَ آئی ءِ کہول ءِ مردماں ہم پرائیویٹ اسپتالاں ہم علاج ءِ آسراتی دئیگ بیت۔ چیئرمین سینیٹ ءِ لوگ ءِ باڑہ 2,50,000 گیش کنگ بوتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ کراچی ءِ میئر ءِ سوگندی مراگش ءَ بہر نہ زورگ ءِ جار جتگ۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، کراچی ءِ سرا قبضہ قبول کنگ نہ بیت، ایشی ءِ سرا توار چست کنگ۔ الیکشن کمیشن ءَ پیپلز پارٹی ءِ واستہ ہاسیں تیاری کتگ، ہما قانون سازی کنگ بوتگ۔ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ الیکشن کمیشن ءِ شوکاز نوٹس اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ فواد چوہدری ءِ نیمگ ءَ آئی ءِ برات فیصل چوہدری ءَ درخواست جم داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ پیسریگیں بنجاہی وزیر ءِ 27 جنوری ءُ 13 جون ءَ نوٹس ءَ در قانونی اختیار ءَ چہ تجاوز قرار دئیگ بیت۔ بی ایس او پجار ءِ بنجاہی راہشون ابرار برکت ءِ کتاب ڈاٹ ءِ دیمروئی مراگش کوئٹہ پریس کلب ءَ برجم دارگ بوتگ۔ ڈاٹ براہوئی زبان ءَ انت۔ مراگش ءِ ہاسیں مہمان نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ بوتگ۔ مراگش ءَ بازیں سیاسی راہشون ءُ زانتکار ءَ بہر زرتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، پارلیمنٹ ءِ وسیلہ ءَ سرکار بدل کتگ، 2018 ءِ گچین کاریاں دھاندلی ءِ سروک مارا معلوم انت۔ ما مزنیں مچی کتگ، تئی راستی دنیا ءِ دیما پیش کتگ۔ اسٹیٹ بینک ءِ پیسریگیں گورنر رضا باقر ءَ گوشتگ، اگاں پاکستان ڈیفالٹ بوت، جنجال گیش بنت۔ اگاں چندے ماہانی تہا گوں I am F ءُ اے دگہ مالیاتی ادارہ سیادی گہتر نہ بوت انت، جنجال گیش بنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، کراچی ءِ مہلوکی مینڈیٹ پلگ بوتگ، کراچی ءِ میئر ءِ گچین کاریاں 177 سوبمند بوتگ، 193 پروشگ وارتگ۔ پیپلز پارٹی ءَ گچین کاری باج نہ برتگ، بلکیں اغوا برائے تاوان ءِ کاروائی کتگ۔ خیبر پختونخوا ءِ جتائیں دمگاں ہور ءُ طوفان ءِ سبب ءَ جتائیں ویلاں ہپت مردم بیران بوتگ، کساس 71 مردم ٹپی بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا خیبر پختونخوا، پنجاب ءُ کشمیر ءِ بازیں دمگاں ہور ءِ گمان انت۔